السلام علیکم دوستو، میں جیڑھلے موبائل کھلینداں، جیڑھا ایہو فیس بک وچ وینداں یا جتھاں وینداں، اے زہرا زہرا لڳا کھڑے، زہرا قاسمی، زہرا قاسمی، ایݙو پولیس ہے تے اوݙو عوام ہے تے پتہ نہیں۔ ساݙے جو بلوچ گم تھی ڳئن تے 100 بندہ انہیں دا انہیں کوئی احساس کائے نہیں، بس 24 گھنٹہ اے زہرا قاسمی کوں لڳا کھڑے۔ اے خیال کرو، اے زہرا دا جیڑھا آپ شوق نال نکل ویندے، اونکوں ونڄݨ ݙیو۔ کوئی نہیں ویندا ایویں، ہر کوئی آہدے بس اساں ایویں ڳئے ہیں تے اساں اوویں ڳئے ہیں۔ اے ہر کوئی شوق نال ویندا پئے۔ او سارے بیٹی کوں زور نال کراچی چوں چا ویندے ہن، ٻیا جا کائے نہیں، ٻیا انہاں دے کول نال بندے کائے نہ، تھوڑے دشمنی تہاݙے نال ہئی۔ لالا، او بلوچیں دا پتہ کرو، جیڑھے بلوچ گم ہن، انہیں دا احساس کرو۔ تہاکوں ہک بندے دا، 1000 بندہ گم تھیا، انہیں دا تہاکوں احساس سروں کائے نہیں۔ ٹی وی والے، چینل والے، انہیں دا پتہ وی کرو، بس تہاکوں اے زہرے دا لڳا کھڑے۔ مہربانی کرو، اے زہرے دا کھاڑا چھوڑ ݙیو، ہݨ لبھیا کھڑے، لبھیا کھڑے، او ڄاݨے تے انہیں دے کم ڄاݨے۔ او بلوچیں دا احساس کرے، جیڑھا تربت مکران چوں ڳئے نا، سارے جتھاں گم ہن، لاپتہ ہے، او آہدن ایران ہن تے او آہدن پاکستان۔ انہیں جیندا مویا پتہ تے لڳ ونڄے، ایندا پتہ ہے انہیں دا ڳولو، جیڑھا چینل ݙیہدے بس زہرا لڳا کھڑے۔ زہرا پتہ ہے اوندے چ کیا آئٹم لڳا کھڑے زہرے کوں۔ بلوچیں دا احساس کرو، اساں وی بلوچ ہیں۔ او بلوچ جو 100 بندہ گم تھی ڳیا نواز شریف دے دور وچ، اݙو انہیں دا سنبھالا کائے نہیں۔ او آہدن کیا آہدے، بس گم تھی ڳئے نے، بس کوئی مار ڳئے۔ کون مار ڳئے؟ جیڑھا چا ڳئے، چا ڳئے، آپ چا ڳئے، انہیں دا ڳولو۔